مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في أقوى مراجعة للغة الفرنسية على اليوتيوب قبل الاعتراف، الدرس الثاني. إذا قبل أن أبدأ الدرس أريد أن أقول لكم أن هناك أساتذة سيتنافسون معكم عن القناة وعن الشواهد، وأنا أقولها وأعيدها: لن أقدم القناة لأي أستاذ. أنا سأقدم قناة 10,000 مشترك للطلاب الذين وعدتهم بأن الأول في هذه المراجعة من حصل على النقطة الأولى سأقدم له قناة عليها 10,000 مشترك. ولن أقدم للأساتذة اللغة الفرنسية، فهناك أساتذة دخلوا على الخط وأعرفهم وهم زملائي، ولن أقدمها لهم، سأقدمها لمن يستحق من الطلاب والأساتذة. حتى وإن أجاب عن الأسئلة فلن أقدمها لهم. وأيضا الشواهد، سأقدم الشواهد للطلاب، هناك أزيد من 100 شهادة سأقدمها للطلاب، أي أتيستاسيون، شهادة تعلم اللغة الفرنسية. إذن سأقدم لكم النموذج في المنتدى. اضغطوا على لا لونغ فرونسيز واضغطوا على المنتدى وستجدون إن شاء الله نموذج الأتيستاسيون أو الشهادة. وأيضا أريد أن أقول لكم: يجب أن تشاهدوا الفيديو إلى الأخير، يجب أن تقرأوا الدرس إلى الأخير، وحاولوا أن تعيدوا الدرس كمراجعة. وفي الدرس الأول قدمت لكم أقوى مراجعة للغة الفرنسية على اليوتيوب. وفي الدرس الأول قدمت لكم حوار بين أسماء وجمال، وشرحت كل كلمة على حدة بطريقة ذكية، وقد أعجب الأساتذة بهذه الطريقة، أعجب بها العديد من الأساتذة، قالوا لي أنها رائعة وسيتعلم التلاميذ رغما عنهم فقط فليتابعوا الفيديوهات ويعيدوا الفيديو. حاولوا أن تشاهد الفيديو وحاول أن تعيده مرة أو مرتين. إذن سأقرأ الحوار لأكمل الشرح بالضبط. سأشرح القواعد بجميع أشكالها، وأيضا الصرف والتحويل وأي شيء يخص اللغة الفرنسية. فقد تابعوا معي الدرس. إذن allez, courage. Si on commence maintenant, on peut finir toute la pièce dans la journée. هيا كن شجاعا. إذا بدأنا الآن يمكن أن ننهي الغرفة بأكملها في اليوم، أي طلاء الغرفة، صباغة الغرفة. جمال، tu es vraiment optimiste. أنت متفائل حقا. هذا الحوار قدمته في الدرس الأول، يمكنكم أن تشاهدوا الدرس الأول، حاولوا أن تشاهدوا الدرس الأول. أسماء، tu veux dire que je suis vraiment spécialiste parce que tu sais ce n'est pas la première fois que je repeins une pièce. تقصد أنني متخصص حقا لأنك تعرف أن هذه ليست المرة الأولى التي أصبغ فيها غرفة. جمال، pourquoi pas, c'est la première fois et j'espère la dernière. Je préfère payer quelqu'un pour le faire. جمال، بالنسبة لي هذه هي المرة الأولى وآمل أن تكون الأخيرة. أفضل أن أدفع لشخص ما للقيام بذلك. إذن سنبدأ الدرس الثاني على بركة الله. أسماء، tu es fou. قالت له أسماء: هل أنت أحمق؟ إذن أنت أحمق. tu es أنت. tu es c'est la conjugaison du verbe être. c'est la conjugaison du verbe être au présent. يمكنك أن تدون هذا، يمكنك سيدتي أن تدوني هذا. إذن je suis, tu es, il est, nous sommes, vous êtes, ils sont. c'est la conjugaison du verbe être au présent. أي تصريف الفعل يكون في الحاضر. fou تعني أنه أحمق، qui est hors de son état habituel، الخارج عن حالته العادية. نقول faux، ولكن faux هي مذكر، يمكن أن نقول folle. إذن faux أحمق، وهي adjective، صفة أو نعت، ننعتك بأحمق، adjective، أو صفتك أحمق. إذن faux أو folle. faux للمذكر وفول للمؤنث. إذا قلنا folle، tu es folle، نقول أنت حمقاء. وإذا قلنا tu es faux، أنت أحمق. إذن folle faux. إذن tu es faux، أسماء تقول للجمال tu es faux،
أنت أحمق. Tu sais. Tu sais. Combien? Tu sais. Je sais. Je sais. أعرف. Je sais. أعرف. Tu sais. تعرف. Il sait. يعرف. إذن تصريف الفعل savoir إلى الحاضر. أعرف الآن، تعرف الآن، يعرف الآن. إذن tu sais combien. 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 Il y a de quel point. De quel point. نقول combien adverbe وهو الحال. كم. كم. Combien. ça. هذا. ça. coûte. يكلف. coûte. إذن ça. pronom démonstratif. ضمير الإشارة ومن ضمائر الإشارة ça. وهي من عائلة cela و ceci. إذن cela و ceci. إذن هي من عائلة cela. هذا هنا وهذا هناك. ça. وهي un pronom démonstratif. démonstratif هو إشارة وهو من ضمائر الإشارة. coûte أي يكلف. coûte. combien ça coûte. je préfère dépenser. لاحظوا معي je préfère هو الفعل préférer. je préfère هو الفعل préférer مصرف إلى الحاضر. je préfère. tu préfères. il préfère. tu préfères تفضل. il préfère يفضل. dépenser أن يدفع مثلا وهي بالمعنى الأصح إنفاق. أفضل إنفاق. je préfère dépenser. إذن الفعل dépenser هو ينتمي إلى المجموعة الأولى premier groupe. إذن dépenser لم نقم بتصريفه، تركناه على حاله الانفينيتيف لأن التقى فعلين هنا. الفعل الأول يصرف والفعل الثاني لا يصرف عندما يلتقي فعلا. l'argent المال. l'argent المال. à autre chose. à préposition أي حرف جر. à حرف جر ويسمى préposition. autre نقول pronom وفي بعض الأحيان يصبح adjectif. autre يمكن أن نقولها لشخص أو للأشياء. les autres livres أو les autres personnes. مثلا كتب أخرى أو أشخاص آخرون. إذن autre chose أي شيء آخر. chose شيء. autre chose. m'acheter des livres. أن تشتري لي كتب. aller au cinéma. إذن ما acheter أن أشتري لنفسي. ما acheter des livres أي كتب. ما acheter. ما acheter. aller الذهاب. الفعل aller وينتمي إلى المجموعة الثالثة troisième groupe رغم أنه ينتهي ب ER هو الوحيد الذي ينتمي إلى المجموعة الثالثة. au cinéma. إذن au يمكن أن نقسمها إلى à le. à le cinéma. à le cinéma. إذن لا تكتب à le cinéma نكتب au عوض à le. cinéma c'est un nom وهو nom masculin. c'est un nom masculin وهو اسم مذكر. le cinéma. au théâtre أيضا à le théâtre. au restaurant أيضا à le restaurant. إذا استعملنا أو وتعني أو مكان à le. إذا مكان à le استعملنا
أو، لأن هذه الأسماء لو سينما، لو تياتر، لو ريستوران هي أسماء مذكرة، هي أسماء مذكرة. مثلا إذا قلت لك، إذا وضعت مكان ريستوران ميزون، ميزون أي منزل، فلن أقول أو ميزون، أقول à la maison، à la maison. ما استنتجناه هنا أن ألا لا يعوضها أي شيء، نكتبها أ لا، ولكن بالنسبة لأ ل تعوضها أو. إذا قلنا أ لو ريستوران فهي غير صحيحة، نكتب أو ريستوران. إذن هذه من ضمن الأخطاء التي تقعون فيها. إذن tu es faux, tu sais combien ça coûte, je préfère dépenser l'argent à autre chose, m'acheter des livres, aller au cinéma, au théâtre, au restaurant. إذن أسماء tu es fou, أنت مجنون، tu es fou, tu sais، أنت تعرف combien، كم، ça coûte، يمكن أن نقول كم هذا يكلف، ça coûte، كم هذا يكلف. إذن tu sais combien ça coûte، أنت تعرف كم هذا يكلف. ولكن في اللغة العربية لا نقول كم هذا يكلف، نقول كم يكلف. je préfère dépenser، أفضل، je préfère، أفضل. أسماء تقول أفضل، إذن je préfère. إذا أردت أن تقول أنت تفضل ستقول tu préfères. إذن je préfère dépenser، أفضل إنفاق l'argent، المال، à autre chose، على شيء آخر. autre chose هو شيء آخر. m'acheter أي أشتري لي أو شراء des livres الكتب. aller au cinéma الذهاب إلى السينما. au théâtre إلى المسرح. au restaurant أو المطعم. إذن جمال سيرد mais c'est différent، mais لكن mais c'est différent. إذن mais وهي conjonction أي أداة عطف. c'est، ce est، هذا هو. différent مختلف، ولكن إذا قلنا différente مختلفة، différent مختلف، إذا نضيف فقط إذا mais c'est différent. tu adores bricoler، إذا الفعل bricoler تركناه على حاله، فقط قمنا بتصريف الفعل adorer يعشق أكثر من يحب، نستعمل يحب في الترجمة، ولكن adorer يعشق. aimer يحب، adorer يعشق. إذن هو فعل adorer أكثر من aimer في التعبير. نقول j'aime أحب، j'adore أعشق. إذن adorer أكثر من aimer. إذن حاولوا التركيز، فسأطرح هذه الأسئلة عما قريب. bricoler، إذن bricoler يمكن أن نقول تعديل شيء، يمكن أن نقول ترقيع الشيء. مثلا هناك ثقب مثلا في قارورة، فأنت تقوم بترقيعه فقط، بينما تصلحه، تقوم بالترقيع ريتما تصلح. إذن يسمى التعديل أو الترقيع. bricoler moi، أنا، moi. قلنا
pronom personnel أنا moi قلنا في الدرس السابق pronom personnel. L'odeur de la peinture. Tu adores bricoler. Moi, l'odeur أي رائحة. l'odeur رائحة de la peinture. La peinture c'est un nom féminin. Peinture أي الصباغة. Peinture. Ça me rend malade. إذن ça c'est un pronom démonstratif أي ضمير الإشارة. ça هذا وقلنا هي أخت ل ceci و cela. ceci و cela. me نقول me de ce. me هي ضمير شخصي ودائما تأتي قبل الفعل. me rend me semble me semble إذا قلت مثلا me semble يعني يظهر لي. me semble. إذا me c'est un pronom personnel أيضا. هي ضمير كموا تعود عني أنا أو تعود عنك toi أو te نقول toi أو te rend malade تجعلك مريض. te rend malade تجعلك مريض. أو toi أنت نقول toi l'odeur de la peinture ça te rend malade. أنت رائحة الصباغة هذه تجعلك مريض. إذن جمال mais c'est différent. لكن الأمر مختلف. mais c'est différent. tu adores bricoler. فأنت تحب التعديل أو بين قوسين الترقيع. moi أنا l'odeur de la peinture أي رائحة الصباغة ça l'odeur de la peinture ça me rend هذه إذا قلنا ça نقول هذه me rend malade تجعلني مريضا. إذن حاولوا أن تعيدوا معي mais c'est différent. tu adores bricoler. moi l'odeur de la peinture l'odeur de la peinture ça me rend malade. إذن إن لم تفهم شيئا فحاول أن تعيد الفيديو. سنتكلم عن ما تقوله أسماء. إذن j'ai acheté اشتريت. j'ai acheté وهو الفعل acheter لا نقول acheter نقول acheter. مصرف إلى الباسي composé. إذن لتصريف الفعل acheter إلى الباسي composé نضع أولا l'auxiliaire avoir. j'ai, tu as, elle a, nous sommes, vous êtes, ils sont. j'ai, tu as, elle a, nous avons, vous avez, ils ont. ونضع الparticipe passé du verbe acheter أي التصريف الثالث للفعل acheter. إذا التصريف الثالث للفعل acheter أو le participe passé du verbe acheter هي acheter avec accent. والauxiliaire avoir هو j'ai. ويمكن أن نقول tu as acheté, il a acheté أو elle a acheté سواء المذكر أو المؤنث. elle a acheté. إذا nous allons acheter. عفوا هنا il a acheté, il a acheté أو elle a acheté. إذا اشتريت أو اشترت. هنا اشتريت أو اشتريتي. هنا اشتريت. j'ai acheté اشتريت. j'ai acheté اشتريت. tu as acheté. اشترى il a acheté. إذن acheté au passé composé. j'ai acheté هو تصريف الفعل acheté au passé composé. un أو une سنقول une peinture
sont. Une peinture, c'est un nom féminin. وتعني صباغة. Une peinture. Sont بدون. Sont تعني بدون. إذن sont préposition أي حرف جر في اللغة الفرنسية. Sont وتعني بدون. نقول il est sorti sans parapluie. خرج بدوني. Il est sorti sans parapluie. خرج بدوني مظلة. Sans odeur. بدون رائحة. Sans odeur. بدون رائحة. J'ai acheté une peinture sans odeur. إذن أسماء اشتريت صباغة بدون رائحة. J'ai acheté une peinture sans odeur. اشتريت صباغة بدون رائحة. إذن قلنا j'ai acheté une peinture أي اشتريت في الماضي. حاولوا أن تعيدوا معي. J'ai acheté une peinture sans odeur. J'ai acheté une peinture sans odeur. إذن في آخر الدرس سنحاول أن نقسم هذا الحوار إلى جمل. يعني ستنطق الجمل لوحدها سواء مع شخص قريب لك كالزوج أو أصدقاء أو الجيران أو أي شخص. ستستعمل هذه الجمل مع عائلتك. إذن سأمر لما سيقوله جمال. جمال et après il faut nettoyer les pinceaux. إذن جمال et تعني و et تعني و et après. Après إذن après هي adjectif أو préposition. في بعض الأحيان préposition وفي بعض الأحيان adjectif. نقول après cela. Après cela بعد هذا. نقول après cela أي بعد هذا. أو après tout. نقول أيضا après tout أي بعد كل شيء. après tout بعد الكل أو بعد كل شيء. وضدها هي avant. avant نقول avant قبل. avant tout قبل كل شيء أو قبل الكل. وaprès بعد. إذن ضدها avant. حاولوا أن تدونوا بعض المفردات. إذن et après il faut. إذا قلت لك مثلا قم بتصريف الفعل falloir إلى الحاضر au présent. قم بتصريف الفعل falloir إلى الحاضر. فأنت ستقول مباشرة il faut وهي تعني ينبغي. il faut ينبغي. لا نقول je faut tu faut ولا نقول ne faisons أو ne faisons أو أي شيء. فقط نقول il faut. إذن il faut ينبغي. il faut ينبغي. لا نقوم بتصريف الفعل falloir إلى أي pronom personnel آخر. مثلا je tu nous vous. نقوم بتصريفه فقط إلى il faut. إذن أسهل تصريف لفعل إلى الحاضر هو الفعل falloir. نقول il faut فقط. إذن après il faut أي ينبغي. il faut ينبغي. nettoyer. il faut nettoyer les pinceaux. les pinceaux. إذن هنا قلنا il faut قمنا بتصريف الفعل falloir إلى الحاضر au présent. c'est la conjugaison du verbe falloir au présent. nettoyer وهو فعل c'est un verbe. ولم نقم بتصريفه بقي à l'infinitif. لم نقم بتصريفه بقي à l'infinitif لأنه مسبوق بفعل مصرف. إذن إذا التقى فعلان كما سبق وأن قلت وأذكر فقط أنه إذا التقى فعلان فإن الفعل الأول نقوم بتصريفه والفعل الثاني يبقى على حاله à l'infinitif في المصدر. les pinceaux. إذن
بانسو وهي فرشاة بانسو. لي بانسو يمكن أن نقول الفرش أو هو جمع فرشاة. إذن جمال ثم تعني و أو ثم تعني و أو ثم après بعد il faut يمكن نقول عليك نتوي تنظيف لي بانسو الفرش. إذن فرشاة الصباغة الفرشاة التي نقوم بطلاء الحائط أو صباغة الحائط بها. حاولوا أن تكتبوا أنتم ترجمة في التعليق الترجمة الحقيقية أو ترجمة لي بانسو. ولكم جزيل الشكر سواء بلهجة بلادك فقط اكتب اسم البلاد أو باللغة العربية. إذن يمكن أن نقول ثم ينبغي عليك أو ينبغي وثم أو وبعد et après سنكتب وبعد ينبغي أو عليك أو يجب عليك نقول il doit يجب عليك il faut ينبغي. وبعد ينبغي تنظيف الفرش أو جمع فرشاة. لست أدري جمع فرشاة هل الفرش أو شيء آخر. إذن اكتبوا أنتم في التعليق. إذن ستنطق معي ما قاله جمال. Et après il faut nettoyer les pinceaux. Et après il faut nettoyer les pinceaux. وبعد ينبغي تنظيف الفرش. إذن et après il faut nettoyer les pinceaux. إذن سأمر لما ستقوله أسماء je le ferai. Allez, sois gentil. إذن je le ferai. le تعود على nettoyer les pinceaux يعني ستقوم بتنظيف الفرش أو الفرشاة. إذن le je le ferai سأقوم به. إذا قلت فقط je ferai سأقوم و je ferai c'est la conjugaison du verbe faire au futur simple أي تصريف الفعل faire يقوم تصريف الفعل faire أي يقوم إلى المستقبل البسيط. إذن je ferai tu feras يمكن أيضا نقول tu feras ستقوم في المستقبل. وأيضا il fera سيقوم في المستقبل. إذن هنا قمنا بتصريف الفعل faire إلى المستقبل البسيط au futur simple. Allez, je le ferai. Allez, sois gentil. Allez, sois gentil. Allez وهو الأمر كما لو أنها تقول له هيا اذهب. هيا اذهب. Allez تعني هيا. Allez, allez. Sois كن. Sois gentil. Sois gentil. أي الفعل être مصرف إلى l'impératif. soyons, soyez. نقول sois كن. soyons فلنكن. soyez فلتكونوا. soyez. إذن soyons, soyez. إذن soyons, soyez c'est la conjugaison du verbe être à l'impératif أي تصريف الفعل être إلى l'impératif. إذن je le ferai. Allez, sois gentil. كن soyons فلنكن. soyez فلتكونوا. كن لطيفا. gentil لطيفا. on va mettre de la musique. on va mettre de la musique. on va إذا قلنا on va وهو الفعل aller مصرف إلى الحاضر. je vais tu vas il va. je vais tu vas tu vas il va. ويمكن أن نقول
je vais, tu vas, elle va, nous allons, vous allez, ils vont. إذن on va, نقول il va, on va mettre, on va mettre, سنضع, on va mettre, سنضع, de la musique. La musique, c'est un nom féminin, c'est un nom féminin, ويعني الموسيقى. Et tu vas voir comme ce sera beau. Et wa, tu vas, قلنا je vais, tu vas. إذن هنا on va mettre, c'est la conjugaison du verbe mettre au futur proche, أي المستقبل القريب. on va mettre. إذا قلنا on va لوحدها هي la conjugaison du verbe aller au présent. وإذا قلنا on va mettre, c'est la conjugaison du verbe mettre au futur proche. futur proche وهو المستقبل القريب يعني بعد لحظات. سنضع بعد لحظات أو سنضع بعد دقائق de la musique أي الموسيقى. et tu vas voir. إذن هنا tu vas voir. إن تكلمنا عن tu vas دائما هي la conjugaison du verbe aller au présent أي تصريف الفعل يذهب إلى الحاضر aller. je vais, tu vas, il va. وإذا تكلمنا عن الفعل voir إذن tu vas voir. إذا قلنا tu vas voir إذن هو تصريف الفعل voir إلى المستقبل القريب le futur proche. نقول je vais voir سأرى قريبا je vais voir. tu vas voir سترى قريبا. il va voir سيرى قريبا. إذن tu vas voir comme ce sera beau. كم نقول كم أو مثل comme ce هي أداة إشارة. sera c'est la conjugaison du verbe être au futur simple أي المستقبل البسيط وليس المستقبل القريب. إذا قلنا je vais mettre أو tu vas voir نتكلم عن المستقبل القريب وهنا نتكلم عن المستقبل البسيط. إذا نقول je serai سأكون beau جميلا. إذا قلنا je serai beau إذا سأكون جميلا beau. je serai beau. tu seras beau ستكون جميلا. tu seras beau ستكون جميلا. il sera beau سيكون جميلا. إذن je serai, tu seras, il sera. je serai beau سأكون جميلا. tu seras beau ستكون جميلا. il sera beau سيكون جميلا. إذن comme ce sera beau. كم سيكون هذا سيكون sera beau جميلا. إذن sera beau سيكون جميلا. tu ne crois pas إذن tu ne crois pas ألا تعتقد. tu crois تعتقد تعتقد. tu ne crois pas إذن أضفنا ne pas. tu ne crois pas أي لا تعتقد. وهنا tu ne crois pas إذا قالت tu ne crois pas ألا تعتقد qu'on doit أي أنه يجب علينا. on doit je dois يجب علي. je dois يجب علي. tu dois يجب عليك. il doit يجب عليه. je dois يجب علي. tu dois يجب عليك. il doit يجب عليه. إذن qu'on doit tu ne crois pas qu'on doit أي أنه يجب علينا. ألا تعتقد أنه يجب علينا. tu ne crois pas qu'on doit changer تغيير aussi أي changer تغيير aussi أيضا. إذن changer
وهو فعل ينتمي إلى المجموعة الأولى لأنه ينتهي ب ER. إذا changer هو فعل c'est un verbe. aussi أيضا aussi un peu قليلا un peu la disposition أي التصميم أو الوضعية des meubles الأثاث des meubles الأثاث. إذن je le ferai allez sois gentil. إذن je le ferai allez sois gentil. On va mettre de la musique et tu vas voir comme ce sera beau. Tu ne crois pas qu'on doit changer aussi un peu la disposition des meubles. إذن أسماء سأكتب بسرعة. je le ferai سأفعل ذلك. allez sois gentil هيا كن لطيفا. on va mettre de la musique سنضع الموسيقى. et tu vas voir وسترى comme ce sera beau. comme هذا جميلا. tu ne crois pas qu'on doit changer aussi un peu. ألا تعتقد أن علينا تغيير un peu la disposition أي تصميم des meubles الأثاث أيضا aussi أيضا. إذن عفوا أسماء je le ferai allez sois gentil. je le ferai allez sois gentil. on va mettre de la musique et tu vas voir comme ce sera beau. tu ne crois pas qu'on doit changer aussi un peu la disposition des meubles. إذن قلت لكم أن في آخر الدرس سأقسم مثلا سأقسم ما قالته أسماء هنا إلى جمل. الجملة الأولى والجملة الثانية والجملة الثالثة. إذن مثلا allez courage ستتعلم فقط allez courage. si on commence maintenant إذا بدأنا الآن. si on commence maintenant إذا بدأنا الآن. on peut finir toute la pièce dans la journée. on peut finir toute la pièce dans la journée. يمكننا أن ننهي الغرفة بأكملها في يوم. إذن قسمتها إلى جمل. يمكن أن تتعلم الجمل أو الحوار عن طريق هذه الدروس. وأريد أن أقول لكم في كل درس سأطرح أسئلة وأيضا سأشاهد من يجيب عن الأسئلة في التعليقات. من يجيب عن الأسئلة في التعليقات أيضا سأقدم له شهادة attestation. من يجيب على الأسئلة في التعليقات سأقدم له attestation. سأريكم كيف تجيبوا. سأطرح سؤال حاول أن تجيب. إن لم تستطع أن تجيب يمكنك أن تعيد الفيديو وحاول أن تجيب المرة الأولى المرة الثانية المرة الثالثة. وستتعلم القراءة الكتاب والتكلم وخصوصا التكلم باللغة الفرنسية. وركزوا معي إن شاء الله سنتعلم جميعا. إذن أسئلة هذا الدرس. تكلمنا عن il faut. إذن إذا قمت بتصريف الفعل falloir ماذا سأقول عندما أريد أن أقول je و tu. إذن ماذا سأقول عندما أريد أن أقول je و tu. إذن il faut في il وje و tu ماذا سأقول في الفعل falloir. إن ركزتم جيدا في الفيديو فقد شرحتها بدقة. وأيضا ما هو عكس après. ما هو عكس l'anonyme. ما هو عكس après. ويبدأ أيضا بA. إذن حاولوا أن تكتبوا في التعليق دائما اكتبوا الأجوبة وشاهدوا الفيديو الأول واكتبوا الأجوبة وشاهدوا الفيديو الثاني واكتبوا الأجوبة. ومن أراد مشاهدة الفيديو الأول فليضغط على بلاي ليست وسيجد المجموعة الأولى التي سيشاهدها هي خاصة بأقوى مراجعة للغة الفرنسية على اليوتيوب. ويمكن أن ينزل إلى الأسفل وسيجد برنامج تعلم اللغة الفرنسية للمستوى المتوسط وبرنامج تعلم اللغة الفرنسية للمستوى المبتدئين. وحاولوا مشاركة هذا الفيديو مع الأصدقاء بالضغط على مشاركة أو بارتاجي. وشارك الفيديو عبر الفيسبوك الواتساب أو أي وسيلة تواصل أخرى. إذن كما وعدتكم سأقدم لكم فقط
للأول. مع احترامتي للأساتذة، أساتذة اللغة الفرنسية لن يشاركوا في هذا الامتحان، فقط سأقدم للأول قناة تحتوي على 10,000 مشترك، وأيضا سأقدم أكثر من 100 شهادة لمن يكتب دائما الأجوبة في التعليقات، وأيضا لمن اجتاز الاختبار ب5/10، بمعدل 5/10. وشكرا لكم مشاهدينا الكرام، وإلى لقاء آخر فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم.